ಘಟಕ ಮಿ ರಸ್ಮಿಯಾತ್ ಕೋರಿಯದನಿ ಶಹೀದ್ ಹುಸೇನ್ ಆದಂ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಕೋರಿ ಮಚ್ಚವಾಗುತ್ತ ಮಿ ಸರಹದ್ದುಗ ಮಿ ರಸ್ಮಿಯಾತ್ ಕೋರಿಯ ಫಿಶ್ಕೆನ್ ದಾಯರ್ ಮಿ ರಸ್ಮಿಯಾತ್ ಶರ್ಫಿರ್ ಕೊದ್ದೆ ಮೊಹಮ್ಮದ್ ಜಿ ಫವಣಿ ದಾಖಿಲಿ ಸಲಾಮತ ಫಣ್ಣೆತಾ ಬೆಹೆ ವಜೀರ್ ಅಲಿ ಇಹ್ಸಾನ್ आदमी रस्मियत शर्फ कोदवनी दाखिली सलामत फन्ने ताबे वजीर अली इहसान दिवे फुलुंगे खिदमत में भी नुदी हदियाहर बालायर वारा फूरी हम आदिवारा फाहा कुलवेगिन कामयाबी तक दिवे फुलुंगे खिदमतुं होदा फावाकम फाहा कुलवे निगुतुं मी वी नुदी हदियाहर तेरे दिवे फुलुंगे खिदमत में फुरतम फिशिगिंग आगोता बालायर मी हिदुमे में फुरतम फिशिगिंग दे नवारस देकर तीरिस देवन आहार अदे नवारस देकर तीरिस देवन आहार कुलवाले दिवे हिंगे फुरतम कानून असासिया एकीग फिशिगिंग दिया मी हिदुमे में फुरतमा वजूद वेगिंग आई फुलुहुम मी हुंगे कानून गे दशुं नवारस देकर तीरिस तिमवन आहार सते का विहि ऑफिसर नायकीग एरु मालेग हतर वर्ष बहालागे फुलुहुंगे खिदुमे फिशिगिंग दियो मकी मिया दोल में मी देखे दिवे फुलुहुंगे खिदमतुगे फिशुं कम फाहा कुलवे अणकुरी में फाहा कुलिहन मोदी हदियारुगे तेरेगा फुलुंगे खिदमतुं वनी वारा फाहा कुलवेगिन कामयाबी तकें होदा तफातो एके दायरतुं होदा फकवा कुलवे बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहल्लज़ीना आमनू ला तत्तखिज़ू अदुव्वी व अदुव्वकुम أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون
ومما تعبدون من دون الله كفرنا بكم وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم صدق الله العظيم.
फुलुंग आजम मायवगम व इस्लाम दीना दिव्यराज्य कानून असासिया कानून तक तेदुवे कानून गवैत तंफीस करूँगा अहुरन देमी हुन्नानम कम फर्दका में दो समहम कमा कुलुना युतरामायक मुआमला कुरान दिव्यराज्य दुस्तूरी वेरकमा मीस्तंग फुरानया मुदला गेदर हिमायत करूँगा केत्तरिकमा हिव्वरा अजमायक साबित व हुन्नाना कानूना गवैदा खिलाफ अमलता कुरा फरायतंग होदा एफदा अमलतंग हुट्टुवंग हिव्वरायक फसनुजे मसके करूँगा अहुरन देमी हुन्नाना दिवे फुलुक वीति फहरुवे फुलुंग मसूलियत तक वाजिब तंग अदा करूँगा जिम्मेदार वे कियमन तेरे कमायक अहुरन गायम में देमी हुन्नाना अहुरमिंग लबोएति दिवे उम्मत करामताय अमन नमान कमाय सुलह मसलस्कन देमी हट्टुमगा मैं अल्लाह को वाकफुलाक अहरुमिन ताबतु देमिति बेनम दुआगा बैरुम गोतुम एमे हाजिरिंग दे उफुल्ले उंगेदे बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाज़ा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदाना अल्लाह रब्बना ला तुज़िग़ क़ुलूबना बअद इज़ हदैतना वहब लना मिन लदुनका रहमह इन्नका अंतल वहाब
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. يا ربنا إله إبرس كلانج نور فلم منوي أليك منوي عالم تكن هوري رحمتك كمغا إسلامي هدايتك نور لفويم جهالتك أندرين ألي ولمكا مي وجود جنستيني إسلام دين علمن كرا مسكتكي إبرس كلانج وجه فلتكا إسلام دينك تدمغوغا كرا خدمتك كمغا لواش إسلام دينك متوري أصول تكبو لمبا قانونا قوادن حرمت تركون هتا بايكو كمغا علمن لواش يا الله علمني أبدوس نغدا فدا عزمك قوم كريمتي وكم حادثائك فسجهم النتي كريمتي لا هشيار بايك كمغا لوا إبرس كلانج مددوغا كامياب لبيجن وبايك كمغا لواش ديوه قومك مني وانكن دفاعكو حماية كرمان هفورا كرما كولدان كمون هابت أفليجن وفوري هم بارك كمغا علمن لواش راجيكي ديوه ريتون أبدوس أوليه هوا ريتون نان أفا فاقتكن جنستي بيرووري كما نامان كمون منجوغن قومك كمغا هدومك هيو توفيق علمن الدواش يا رب فلهنجمي متوري واجب أدا كرمغا دنيا دو قديا ليفوت أبطالنا إبرس كلانج رحمة بركاتك هدية كمغا سورجيج نيوم منوا نيوم متن هبكو ديوان ديب أي مي خدمتك أدرهوغا مهار وس ذكرى كوري أبطالون إبرتون فوريجن دارستك كوريمغا دو قديا ديري هوري نشانتك متوري أحروتين إبرس كلانج رحمتك هيا وهي كان ديوا متوري نعمتك تا أبد الديوان ديب يا ذو الجلال والإكرام إبا الله حوال كرة ديني أدي قومي واجب أدا كرمغا على منك سفتا إترو ديرماي إترو بدهي كان ديوان ديب إبرس كلانج حضرتن على من وفاوا وعداي هواج متيغا دميتيبه متيوري شهيدونغ غوتوغا قربان بومغ شرف ديوان ديبه أدي أمها ريتونا إتبارا يقين كان لبفاوا غوتوغ متين خدمة كرمغا نصراي كامياب علمنا الديوان ديبه ربنا تقبل منا إنك أنت السميع العليم ولله أسأله التوفيق وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحان ربك رب العزة أما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ಅದರ ಮಂತಿ ಬೆಫ್ನಾ ಹಮೆ ಮಿಗೆನಿಸ್ತಿನಿ ಫುಲುಹುಂಗೆ ನುವದಿಹ ದೇವಣ ಆಹಾರಿ ದುಹಾ ಗುಳಿಗೆನ್ ಬೇವಿದಿದನ್ ಮಗ ರಸ್ಮಿಯಾತ ವಗುತಂ ರಸ್ಮಿಯಾತ ಶರೀಫ್ ಕ ದವಾಫವಣಿ ರಾಜಗೆ ದಾಹಿದಿ ಸಲಾಮತ ಫಣ್ಣಿಯ ತಾಬೆ ವಜೀರ್ ಆದಿ ihsan ರಸ್ಮಿಯಾತ ಗಗಿನ ದಿಗ ಫುಲುಹುಂ ಬಾರು ಡಾಗಣ ವಾಫಾ ವಾಯಿರು ಮಿವಿ ನುವದಿಹ ದೇಹಾರುಗೆ ತೆರೆಗ ದಿಗೆ ಫುಲುಹುಂ ಖಿದ್ಮತ ಕುರಿಯರು ದಿಗೆ ಗಸ್ಫಾ ವಾಕಂ ಫಾಹ ಕೊಲಬೆ ರಮೆ ಮಿಹಾ ಸಾಬಂ ಮಿತ್ ಕವರೇಜ್ ನಿ ಮಾಲಾ ಫಕ್ವೆಲಾನಿ ಹುರಿ ಹಾಬೆ ಫುಲುಮೆಸ್ ವರಂಗಮ ಬಾಜ್ವಿರಿ ದುಹಾ ಕೆದಮು ಅಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಂ ಬರಕಾತೆರಿ ರಮಲಾನ್ ಮಹುಗೆ ಹೇ ಒಯ್ದುಮಾತ ಹುನಿಯಾ ಟಿವಿ ಬಲ್ಲವಾ ಲೊಬಿತಿ ರೈತುನಂ ಅರಿಸ್ಕುರಂ
PSM ನ್ಯೂಸ್ ಗೆ ಮಿಗಡಿಗೆ ಮುಹಿಮ ಖಬರ್ ತೋಗೆ ತೆರೆಗ ಥೈಲ್ಯಾಂಡ್ ಗತಿವಿ ದಿವೆಹಿಂಗೆ ಹಾಲು ರಂಗಳು ಕಮಶಾ ಬಿಂಗ್ ಹೆಲುಮಾ ಗುಳಿಗೆ ಕಂಕಂ ಕ್ಯಾರಿ